آزماک سیاہکار نوشتہ کار حکیم بلوچ جرگہ مقدمہ تکو پہناتانی سرجمے رپورٹے دیمداتگت نوشتات کے دولت خانہ وتی نشار گد درامد مردیا گپتگو دوینی ہما جاگہ کشتگا ساتھی سور گن دولت خانے قسم برات محبت خانہ 2 سال ساری بیتگت سورہ ششمارند آیا دبیا روزگاری رستگت سالیا پد آئیے چٹی بھی یگیت آیا حال داتگت کے دیم ماہ 15 آ 2 ماہ چٹیا پیدا کے چرائیے آہگا 4 روز پیسر آئیے مسلم برات دولت خانہ سہتی گوما مردہ پر ناروائی دستو دوئینی کشتا چتھپتیشی رپورٹا ظاہر بود کے کشو کے غیرتا باہند کتگو آیا وتی نشارو آئی آجنا دوئیں ہما دمانا و ہما جاگہا کشتگا تو جرگیا گو یک توارا اشیا لجو غیرتے کوشی قرار دا تو مرد زالا را سہکار لیکر اوڈیسیا وتی ایوارڈ ای پیما دیم داد کے سہکاری کوش چوئے دے کوشانی وڑا لیکھگ مبید تو دولت خانہ را قید و بند سزا دیگ مبید ما مثلارا سرادا سرا شری سرا وانتو چارت یک گواہیا وتی بیان تہا گوشتگت کے ای آجنا ہما بیگاہا آہنی حلقہ اتکگت پوتی اولا کا کاہو قدیم گرگا گوشتگتی منی دراجے راہی ماں پوتی ہوشترا قدیم زیران بارن دیما رسید کے نہ رسید دولت خانہ یا قدیم بہادات مسافرہ قدیم ہوشترا لڈتن تو رخصتی گپ پروگا کے دولت خانہ گوشت نو تہار ماہین جنبر ہم سرایاں تو شپا گوما بجل صوبہ بام کے دنت برو ورنایا مڑا کوت کتگینانی منتی گفت تو پادت پر روگا دولت خان پدا یا سلاجت گوشتی مڑا مکان چومویت راہ رد بکنے یا ناہاریے وڑالیگ ببے گوڑا ورنائی مسافر جلت مدرساں یکجا نانوار ہر کس وتی گسا شد صحبہ مارا سما کپت کے مہمانا وتی دست دیم سیاہ کتگانت گون دولت خانے برات ورنائی جنا بلے منا باور نبود پا یک ساحت و دمانے مرد و جنین آجنائی و 2 درامدانی یک جائی و دیم سیاہی چون بود کا ماں گواہ و ملزم درست پدا لوٹائیں تا ملزم کے مجلس کو آئیے گوش صاحب منی نشارہ بددستی چمنی برات در ملکیہ رند بنا کتا چوکے ہلکے زالبولاں وتی حلوتاں یکی دومیا جسکت کے ساتھی لاب پرچا چو گوات گرانیں کسی اگوشت مرد بازیں زر و سورانی پیگاں دگری اگوشت دپی چو ہلاریا درائیں روچا رومستائیں پیگ نجن تو لاپ نرو دینی دگا چیکاں بلے مارائی گمان نیستت کے آوتی دیما سیاہ کنگائیں و درائیں کوٹو میں دیما تاپگی مشگائیں ماں شفی اگاں آگو مسافر ورنایا مغبتیں منی براتا وتی لوگی کے لاپوریا بدیستیں آیا وتی دلا چی گمان کوت مثل تہا نہ گواہاں نہ ملزمہ و نہ ممبراں ساتھی لاپوریا ذکر کو تگا ای پا منو پا مقدمہ نوکیں گالواریت گواہی و شونکاریت کے آئیے جرم و جرم عملارا نوکے رنگی داتی ملزم دپوت گشگائند کے منی براساوتی جنارا لاپوریا بدستیں آیا وتی دلا چی گمان کت منگوشتو راست گشے شریں جنو شیری اولاک امانتی چیز نیند دولت خانے پت کے مقدمہ مستریں گواہ وتی غیرت مندیں بچے وکیلت بید جستا گوشتی صاحب منی نشار و بددستیت خدا بزانت چکھدا گو کیا کجا وتی دیمی سیاہ کتگ اگا شفی گو بگ جتا گرگ مبوتے
آیا منی در ملکیے ورنایا لوگا سربوگا لاپے کوٹک پا مستگی داتگد دین بوگا گوشت کے تی نشار زہگا دمان قطریا را داشتگ اگا ماتی کشگ مبوتے دو سے روچا رن زہگ علمہ ودی بتگد شربت کے ماچا ہونو ناحکیا رکھتے لا پر زالے کے یہ زہگ ودی بوگارا دمان قطرے بداری چونگو دمان قطرے مسافرہ آشنائیوی آ ماہنو کیے سندہ اتی جندے جودا جواب دا گون بگ جتا چون جبتی بھی منا باور نبی کہ ساتھیے موت سبب یک شپیے مہمانے کہ تہار ماہو سیاہ شپے سیاہیاں گارو گمسار بود ماں مقدمہ کرائم برانچارہ دات کے شیئر تفتیشہ پدا نوک سرا بکا منی دیما دو رپورٹتا یکی کرائم برانچے نوک سری پٹپولا تو دومی ہر روچی کرائم رپورٹر ہر دو یکی حبرہ گشگایا اولی سرجمے پٹپولا رن پکائیا وتی رپورٹ داتگا کے دولت خانہ وتی برات شرنگیں ورنائی جنا برات دبیا روگا رند پر زور ناروائی نہ جائی کتا گوائیے لا پر کتا آیا حال رستہ کے آئیے کسیں برات دو سے روچا رند چھ دبیا کہے تو سر بھی آیا ترس من دلا کبت کے لوگیا لا پوریا بگن دی تایا علامہ جست کا او جان آیا حقی حالا علامہ دانت گڑا پر آیا حیر نین آیا پاوتی سہکاریانی چیر دے گا بیچارگیں مسافریں بگ جتارا ناحق کا سہکار کو مسافروں بانور و کودکارا دیم پا ہونی دار کیا آنی خون دولت خان سہکاریا گار بکا دومی رپورٹ حالدت کے محبت خانہ ہوتی مستیں برات دولت خان کشتا کیا یہ پکائیا معلوم بوتا کہ آئیے درانڈی وحداں آئیے برات گرائیے ورنائی جنا وتی دیم سیاہ کتا